المعصية والحرص عليها. في الصحيحين عن أبي بكرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا التقى المسلمان بسيفيهما فالقاتل والمقتول في النار. قالوا: يا رسول الله، هذا القاتل فما بال المقتول؟ قال: إنه كان حريصا على قتل صاحبه. مرچی انشاءاللہ ما شما اے بابا وانیں کہ معصیت اور گناہ، آئی دلا چہ تمنا اور حرص، دلا چہ تمنا اور پکائیں ارادہ اور حرص کنگ، اے وت جدا یک گناہے، اے جدا یک گناہے۔ اگرچہ آ تو دنگا نہ کتگ، بلے گناہ ءِ ترا ہمے حرص ہستیں کہ ما اے گناہ ءَ بکناں۔ اور تو پکا ارادہ ہے، پکا ارادہ ہے کہ میں گناہ کناں۔ تو اگرچہ آ گناہ نہ کتگ دنگا، تو اے ہم یک گناہے، اے ہم گناہے۔ اور بلکہ ہما گناہ ءِ وڑیں یک گناہے بیت۔ تو اے حدیث صحیحین بخاری اور مسلم حدیث ہیں۔ واجہ ابو بکر رضی اللہ تعالی عنہ گوشی، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، اذا التقى المسلمان، وقتی کہ دو مسلمان وہدے ما وتا ڈیک داں، بسیفیہما، وتی سلاح گوما، وتی زہم گوما، یعنی دوئیں مسلماناں یکے دومیگے دیم پہ دیما، اور ہر یکے زہم گونے پہ یکے دومی جنگا، یکے دومی جنگا۔ فالقاتل والمقتول فی النار۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت کہ قاتل آ کہ کشیت، ہمیشان توکا یکے ظاہر کشیت۔ آ قاتل اے دوزہا ایں۔ والمقتول، اور آ کہ کشگ بیت، آ ہوں دوزہا ایں۔ آ ہوں جہنما، جہنم مستحق ایں و جہنما روت ایں۔ قالوا یا رسول اللہ، ادا یک سوالے جستے مردم ذہنا کیت ایں کہ آ قاتل و خیر جنگا ایں، آ کشیت، آ و قاتل مجرمے، آ و رو دوزہا، بلے اے کہ نی کشگ بیگا ایں، اے چیا دوزہا رو؟ اے کہ کشگ بیگا ایں، اے چیا دوزہا روت ایں؟ تو واجہ رسول صلی اللہ علیہ وسلم ہمے جواب دا، انہ کان حریصا علی قتل صاحبہ، کہ اے مردک کہ کشگ بیت، اے مقتول، اے چمو استا دوزہا روت ایں کہ ایشی دلا ہمے حرص بیتگ اور باقاعدہ گوں ارادہ پکا کہ من ایشی کشاں۔ دلا نیت، آئی ارادہ پکائیں کشگے بیتگ۔ نو اے دگہ ہبرے کہ آئی ٹیم نہ رستا۔ آ مرد گیش بیتا، آئی جتا پیسرا، قاتل بیتا اور اے مقتول بیتا۔ بلے ایشی نیت، ایشی ارادہ پکا ہمے بیتا کہ اگاں من گندانے، من کشاں۔ اگاں من گندانے ایشیا، ایشیا من کشاں۔ تو اے حدیث ادا بازیں چیزے مردماں معلوم بیت۔ یکے و ہمشی کہ امام صاحب وت گوشگائیں کہ گناہ اگاں پکا ارادہ کو انسان دلا، پکا ارادہ کو اور ہما ارادہ پدا ہما راہا ہوں شتے، ہما راہا ہوں شتے، گناہ جند دنگا نہ بیتا، بلے راہا تو کوشش کنگا ہے کہ میں ایشی بکناں، ہمیں گناہ۔ تو اے ہم کہ استیں گناہ ایں، اے ہم گناہ ایں۔ اور دیما حدیث کہتے ہیں، اے یعنی گناہ برابر ایں۔ اگرچہ یکے سزا مستر بی، یکے کستر بی، پرچہ کہ آ کہ گناہ ارادہ کن یکے پکا اور پدا کنتے، آئی ڈبل یعنی سزا ایں۔ اور یکے ہمشی کہ ارادہ کتا بلے نہ بیتگ، ایشی ہما ارادہ ہے، ہما نیت ہے، آئیا کہ استے آئیا وبال آئی جزا رسی۔ ادا اے یک مسئلہ معلوم بیت کہ انسان اگرچہ گناہ نہ کتا، بلے پکا اگاں ارادہ کو، دلا چہ عزم کو، اور آ بلکہ شروع کو روگا لگت، آ گناہگار ہے۔ یکے نعوذ باللہ پکا ارادہ کتا دزی ہے، اے پکا ارادہ کو دزی ہے، وتی کارچ و سلاح وغیرہ درو تیار کتا دزی کنا، اور ہمیں راہ گپت، ہمیں راہ گپت، بلے دزی موقع نہ رسے، دزی موقع نہ رسے، پیسرا پد ترے، پیسرا وفات بی، تو اشیا ہمے دزی ءِ گناہ آئیا ہمے ڈولا آئیا کہ استیں گناہگار بی۔ پرچہ کہ آئیا ہمے چیز ءِ نیت کتا، ہما نیت ءِ آئی ءِ گناہ ہستیں۔ تو اے چیزا مسلمان بایدیں ببچی، گناہ ءِ ارادہ شی ترک بکن۔ اے یک مسئلہ ای۔ اور دومی مسئلہ دا معلوم بیت کہ وقتی کہ دو مسلمان وت ماتا مڑیت اور یکے دومی کشی، اے گناہ ہیں، اے گناہ ہیں۔ مسلمان وت متی کشت و کوش کہ یکے دومی کشیت، یکے دومی کہ استیں قتل پشتائیں، خونریزی پشتائیں، اے فتنہ ای، اے فساد بی اشیا چہ۔ چمو است اے زنڈیں گناہ، گناہ کبیرہ ہیں۔ سیمی چیز دا معلوم بیت کہ اگر مسلمان یکے دومی مڑیت، جنگ بی، گناہ کبیرہ ای، کافر نہ بی۔ شی چہ کافر نہ بی۔ اے نہ کہ اے مسلمان یکے گوشی آ کافرے، او اے مسلمان یا اے مسلمان آ کافرے، نہ، پہ اے جنگ وجہ کافر نہ بی مردم، البتہ گناہ بلاہیں، زنڈیں گناہ۔ پرچے کہ دا نبی صلی اللہ علیہ وسلم چے گوا؟ اذا التقى المسلمان، دو مسلمان گوشتی، نہ گوشتی یکی کافرے چونکہ جنگ کتا، یک کافرے یا مسلمانے، نہ۔ ادا دوئیں گوشتی واجہ گوا، دوئیں مسلماناں، دوئیں مسلماناں، بلی گناہ کنگا، بلے اچ اسلام دینا چے آ درنیا پر ہبر کافر نہ بیتیں۔ پرچہ کہ بازیں ادا ہنچیں انسان ہستیں، ہنچیں فرقہ ہستیں کہ آہانی عقیدہ ہمشیں کہ مرد گناہ کن، گناہ کبیرہ، آ کافرے۔ ڈائریکٹ ای فتوی جناں۔ یک مسلمان، دو مسلمان اگر مڑت گوں، ڈائریکٹ ای فتوی جناں، اے وہ کافرے۔ اے کافرے، چہ اسلام دریں، چہ دینا دریں، نہ۔ اے غلطیں کہ است نظریہ اور عقیدہ۔ سیمی چیز دا معلوم بی، فالقاتل والمقتول فی النار، سختیں وعیدے۔ قاتل و مقتول، اے دوئیں دا جہنم عذاب۔ معنی اشیں کہ اے ہنچیں گناہے کہ انسانا دوزہا با، انسانا دوزہ مستحق قرار دا، مستحق قرار دا۔ تو فی النار یعنی دوزہ آیاں۔ دوزہ معنی چی ہیں؟ آیا اے ہچبر دوزہ چہ در نیایاں؟ نہ۔ بلکہ اگر ایمان اسلام باقی پش کپتہ ہست ہیں آن دلا، تو آ کہ است قاتل، آ کہ است آ دوزہ رو، ہمینچو مستحق ہیں، پدا اگر ایمان اصل بنیاد ہست ہیں، آ جنتا رو آخری۔ وتی گناہانی سببا دوزہ روت ہیں۔ یا کہ اللہ جل جلالہ ممکن ہے کہ آہانی فیصلہ قیامت بکا اور اللہ تعالی غفور الرحیم ہے، مقتول رازق بکا اور قاتل کہ استیں آئیے گناہ اودا بدنت و فیصلہ ببی۔ اور اللہ جل جلالہ اگر لوٹی آئی معاف کن، گناہ معاف کن رب العالمین۔ قیامت روچا الا شرک اور کفر معاف نبی۔ اے دگہ گناہ کہ استیں آ اللہ رب العالمین بلوٹی معاف کن، پرچہ کہ اللہ تعالی وت گوشتہ قرآن مجید۔ دیم آیا، دیم حدیث ابو کبشہ الانماری رضی اللہ تعالی عنہ گوشی، مثل هذه الامة كمثل اربع رجال۔ ادا واجہ کہ استیں حدیث نبی صلی اللہ علیہ وسلم ہے، ادا چار مثال بیان کن، چار مردم مثال بیان کن اے امت تہا۔ یک مردمے، رجل آتاه الله مالا وعلما فهو يعمل في ماله وعلمه۔ یک مردمے اللہ تعالی آیا چی چیزاں چہ در نہ انسان۔ یکے ہمشے کہ اللہ علم داتا اور مال داتا، دوئیں ہستیں۔ اللہ علم ہوں داتا، دین ہے، شریعت ہے، اور آیا اللہ مال ہوں داتا، مالدارے۔ فهو يعمل في ماله بعلمه۔ اے مردک وتی کہ استیں مال ہے، ہما کہ علم اللہ داتا، ہم علم پدا وتی مالا خرچ کنان کا۔ پرچہ کہ زانت، اللہ علم داتا، زانت ہے۔ جنین حق ادا انچو دیگی ہیں، ہمسایگ حق چوشیں، غریب حق اے ڈولائیں، جہاد ادا دیگی ہیں، زکوٰۃ انچو فرض ہے، زانت ہے۔ ہمیں علم مطابقہ وتی مالا خرچ کا۔ اے یک مردمے، اے اعلیٰ ترین درجہ ہے۔ ورجل آتاه الله علما ولم يؤته مالا۔ دگہ مردمے ہا اللہ علم ہا داتا، اے دین علم ہستیں، ونتگے زانت دین وتگا، تو بلے اللہ مال نہ داتا، مال نی غریبے۔ تو اے چی گوشی؟ تمنا کا۔ فقال لو كان لي مال مثل مال فلان لعملت فيه مثل عمله۔ اگاں اللہ منا مال بداتیں، ما اے فلاں مردم کہ اللہ اے مال داتا، چنچو خرچ کنگا ایں، غریبان داں، مسکینان داں، سمجھے نا، فقیران داں، مسجد بنائینی، چات جاں، مجاہدینان دا، یعنی ہر جا کہ ضرورت مستحقاں دنتیں، تو اشی چنچکے بلائیں اجر ثوابے۔ اے اللہ، اگاں من مال بتے، من ہمیش ڈول عمل کتگا۔ یعنی ای وتی دل ء نیت ء ارادہ پکائنا ہمے ڈول کن۔ پکا ارادہ ہمے ڈول داری کہ اللہ من مال بداتے، من ہنچو کتگا۔ پرچی لہتے بازیں مردم ہستیں، آ ہنچو گوشی، گوشی من اللہ مال بداں، بلے آئی پکا ارادہ نہیں۔ وقتی کہ مال رسی پدا نہیں چاری دیما دیما کہ باریں بدیانے مدیانے خرچ بکنہ مکنہ، نہ۔ آ ہمائیں کہ یک مومن مسلمانے، آ پکا ہمے ڈولا ارادہ و نیتا کن کہ اللہ منا مال دات، من ہمیش ڈولا عمل کناں، اشی ڈولا عمل کناں۔ تو یہ عظیم حدیث نبی صلی اللہ علیہ وسلم، فہما فی الاجر سوا۔ ای مردہ کہ شی مال نیست بلے نیت پکائیں اور تمنا کنگیں، آیا نیکی حرص استیں، ایش و آ مردک اجرا برابراں۔ سبحان اللہ۔ یعنی یک مردمے اللہ مال داتا، آ خرچ کنگیں، صدقہ، خیرات، غریباں، مسکیناں، جنوزاماں، چچو آ باریں خرچ کن اللہ را، مسجد بندی، سمجھے نا؟ آئی اجر اور ای کہ اشیا نیست دنگا ہچ نہیں، اور ای خرچ نہ کنگا، پرچہ نیست۔ تو ای بلے اشی نیت و ارادہ اللہ زان۔ آئی نیت و ارادہ ہمیشہ پکائیں کہ اللہ من چو مال بدم، من چو خرچ کناں۔ اللہ رسول فرمائیں، اے اجرا برابر۔ اے نیت ء بچا چچکے بلاہیں دخل ء ہا مسلمان ء واسطہ۔ نیکی ء نیت ہر وقت ء بہ بی، ہر وقت ء نیت بکاں، پکائیں کہ اللہ من مال دا، من ضرور حج کناں۔ اللہ من مال دا، من ضرور یست غریبانی مدد کناں۔ اے بلاہیں اجراں، بلاہیں مزاں، ثواباں کہ انسان چانچہ غافل ہے۔ ای دو بیتاں۔ ورجل آتاه الله مالا، دگہ یک مردمے ہستیں، اللہ تعالی آیا مال داتا۔ ای سیمی قسمے، سیمی مردکے۔ اللہ مال داتا، ولم یؤته علما، بلے ایشی علم نہیں، مال ہا اللہ داتا۔ پرچی مال و رزق و روزی آ علما چہ نہیں، یہ اللہ نیمگا بہرے۔ برے برے ہنچو ما گندیں جٹ و جاہلاں کہ ہچ نزاناں، اللہ روزی باز کتگا۔ اور برے ما گندیں کہ علمش باز ہیں، شہادہ گوں، سندش گوں، درستش گوں، بلے آہانی روزی انچو نہیں۔ تو ادا یک مردکے ہستیں، اللہ مال داتا، ولم یؤته علما، ای اللہ علم نداتا۔ اینی چونے؟ فهو يتخبط في ماله لا يدري۔ ای وڑے مردم نزان وتی مالا چون بکا۔ پرچی علم نی، علم نیستے۔ وتی کاروبار توکا یا دین ء یا شریعت ء، تو وتی مالا آ بری یا نیمگی خرچ کن۔ ما له مما علیه۔ بری خرچ کن ہما جاگہ کہ ثواب ہے اور بری ہما جاگہ خرچ کن کہ گناہ ہے، نزانت، علم نہیں، سمجھے نا؟ بری جوائی ء جنتے، پرچی نزان، بری سود ء جنتے، نزان، علم نہیں۔ بری مردمانی مالا پہ ردیگ، لوتی مالا باز کن، ہنگا گیشتر کن۔ تو اشی علم نیستے۔ تو چدا چہ معلوم ہے کہ علم یک بلاہیں فضیلت ہے۔ علم یک روشنائی ہے۔ انسانا چہ مزنیں مزنیں بلاہیں گناہاں چہ انسانا بچاری نہیں۔ تو ای چونے تو ای ہمیشہ کہ لا یدری، بری گناہ کن، بری وتی مالا خرچ کن سیدھیں راہ، بری خرابیں راہ، بری جوائی، بری شراب، بری وغیرہ وغیرہ۔ ای سیمی قسمے۔ ورجل لم یؤته مالا ولا علما۔ دگہ مردے ہستے کہ آئی ء نہ علم ہا نہ مال ہا۔ ادا اے مسئلہ ایشی گوش دارے۔ لم یؤته مالا ولا علما۔ اے اللہ نہ علم داتا، دین و شریعت، اور نہ کہ ایشی مال ہستیں، غریبے۔ فقال لو كان لي مثل مال فلان لعملت فيه مثل عمل فلان۔ اینی ہمے مردا گندی کہ اللہ علم نداتا، بلے مال ہا، مالا وڑ وڑا خرچ کن تیگا۔ برے یہ گناہ زر خرچ کن، برے یہ سفرے کن، برے یورپا رو، برے کجا رو، برے نعوذ باللہ زنا واسطہ، برے دگہ مسئلہ واسطہ روتے۔ مالا وڑ وڑا خرچ کن، بے علما، بے زانتا۔ تو اے مردک اشیا نہ مال ہا و نہ علم ہا۔ اے ہوں ہمے ڈولا گوشت تمنا کن کہ منا اے پلانی کہ دا چونشی مال اللہ داتا، اے ڈولا ببیت۔ یعنی ما ہمے ڈولا کنان گوں۔ منا مال ببی، ما ہمے ڈولا کناں۔ منا مال ببی، ما ہمے ڈولا محفل کناں۔ شراب، کباب وغیرہ، اے دگر، آ دگر، چی گناہ ہے۔ ہمے ڈولا ہمش مردک ڈولا کنان گوں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، فہما فی الوزر سوا۔ اے دوئیں مردک نے گناہ برابر۔ اے دوئیں مردک گناہ برابر۔ ایشی نہ کتا، ایشی مال نہیں، اے دزی کت نہ کن، شے مال نے دگہ جوائی جت نہ کن، شراب وارت نہ کن، سفر کت نہ کن گناہ واسطہ۔ بلے شی نیت ہستے، شی نیت پکا ارادہ کتا کہ من اگاں اللہ مال دا، ما ہمش ڈولا کنان گوں، ما روان گوں، ما ہمے ڈولا روان گوں۔ تو واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے کہ استیں وزرا برابراں، اے وزرا اور گناہ برابراں، اے ہوں گناہ کنگے، آ ہوں گناہ کنگائیں۔ تو ادا ما بچاریں، ادا نیت در چنچو دخل ہے۔ یک مردمے اگاں نیت پکائیں ارادہ ہستیں نیکی ہے، آئی نہ کتا بلے آئی اجر رسی۔ انچو کہ اللہ جل جلالہ قرآن مجید تا فرمانی، ہر کس کہ ہجرت کا اور اللہ راہ در کہتے ہجرت واسطہ اور دنگا ہجرت پورا نہیں مریت، فقد وقع اجرہ علی اللہ، آئی اجر کامل اللہ جل جلالہ آئی دنتے۔ انچو کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وقتی کہ آ غزوہ تبوک غالباً شتا مسلمان جنگا، گڑا اودا لہتے مسلمان مدینہ تا، بلے ان تمنا ہمشا گریتش کہ مارا سواری بی، مارا زر بیتے، ما شتگیں گوں۔ آ نیت کنگو، آ وتی عذر بنیادا۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم چے گوشت؟ فرمائتے، آ شما اور ہما کہ مدینہ نشتگاں، شما جہادا گون نا، شما اجر و ثواب برابر۔ ہور انگو شما اجر و ثواب۔ تو چدا چہ معلوم بی کہ اے نیت بلائیں دخلے ہے۔ بلے ادا دگہ حدیث ہستیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، انچو کہ صحیح بخاری مسلم حدیث ہیں، یک مردمے ہستیں کہ آ گناہ ارادہ کنت، گناہ ارادہ کن اور گناہ نہ کنت، گناہ نہ کنت، اللہ رب العالمین آئی واسطہ نیکی لکھی۔ یہ حدیثوں شما اشکتا۔ آ کہ گناہ ارادہ کو اور گناہ نہ کو، آئی چی نیکی رسید۔ آئی نیکی رسی۔ اور ادا ما اے گندگا ایں کہ ہر کس گناہ ارادہ کو، آئی چی گناہ رسی، آئی گناہ رسی۔ تو اے حدیث درمیان ودمتا ٹکراؤ نیست ایں، یکے دومی خلاف نہ ہاں، بلکہ ادا آ ہما ایں کہ گناہ ارادہ کن اور پدا گناہ نہ کنت اللہ ترسا۔ گناہ نہ کن، گناہ یلہ کن، چی واسطہ؟ اے نہیں کہ آ کتی نہ کن، بلکہ اللہ ترس، اللہ خوف، آ کسے توبہ کن اور پدا آ گناہ نہ کن۔ یا بر نیت کو بلے پدا گناہ نہ کن، اللہ ترسا۔ ای مردکا گناہ ارادہ کتا، بلے اشی ہمیں نہ کنگ وجہ چے، اللہ ترس وجہ چے، اشی ہمیں گناہ ارادہ ثواب بدل بی۔ شہ گناہ ارادہ ثواب بدل بی۔ بل دگہ یکے ہستیں کہ گناہ ارادہ ہوں کتا اور گناہ کنگا شروع کن، پکا ارادہ کتا، انچو کہ ہما حدیث گوست کہ زہم گون مردم جنگا، سلاح گون مردم جنگا۔ نو اے گناہ ارادہ ایں، گناہ کنگا ایں یا حسابیا روگا ایں۔ تو اے وڑیں مردما ہما گناہ رسی، ہما گناہ سزا رسیتے۔ تو اے حدیثاں ہمیں معلوم بی کہ مردم گناہ حرص، دل توکا نیت کہ استے ہما داری، نیک نیت بداری۔ اللہ رب العالمین عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔